امر سنڌي سماج کي چيٽي چنڊ جي لک لک ڪروڙ ڪروڙ واڌايون. اچڻ واري 14 تاريخ شري جهوليلال بائيڪ ريلي. سمست سنڌي سماج هن ڏينهن کي سنڌي ايڪتا دوس جي روپ ۾ ملهائيندو. شري جهوليلال بائيڪ ريلي شري جهوليلال مندر نيو موتي نگر کان ٿي ڪري شري جهوليلال مندر لارنس روڊ، شري جهوليلال مندر ڪيشوپور پيائو، شري جهوليلال مندر اشوڪ وهار، شري جهوليلال مندر شاليمار باغ، شري جهوليلال مندر بي سي بلاڪ، شري جهوليلال مندر پيتم پورا، شري جهوليلال مندر جهوليلال سوسائٽيء کان ٿيندي هئي پنجابي باغ ميلا اسٿل ٽريفڪ ٽينڪ پارڪ تي سماپت ٿيندي. سمست سنڌي سماج کي نماڻي وينتي ڪي سڀئي وڌيڪ کان وڌيڪ سنکيا ۾ پهچي ڪري اها سنڌي ايڪتا دوس جو حصو ٺهن. جهوليلال بائيڪ ريلي جو ادگهاٽن وسنت شاهه درٻار مان سائين جگديش لال جي، ساڌو ٻيلا مان سوامي گوري شنڪر مهاراج جي، اجاتپور بابا جيجل رام درٻار مان دادا هيمن داس جي، پريم پرڪاش ڌام مان سائين جئديو مهاراج جي پنهنجي ڪر ڪملن سان هن ريليء جو شڀارنڀ ڪيندا. مان سنڌي جاگرتي سڀا جو هاردڪ شڪر گذار آهيان جنهن اسان يووائن کي پريرت ڪيو سنڌي بائيڪ ريلي ڪڍڻ لاء. مان ڀاء ونود نينواني ۽ اسان جا پرڌان منوهر بلواني مان هنن جو به هاردڪ. ڀڳوان شري جهوليلال جي اوترڻ دوس جي اپلڪش ۾ سمست سماج جيڪي به اسان جا سماج آهن دلي پرديش يووا ايڪتا منچ ۽ سنڌي جاگرتي سڀا جي پاران جهوليلال واهن ريلي جو اديش هي سنڪلپ هڪ ايڪتا دوس جي روپ ۾ جيڪو ملهائين ٿا پيا ٻين سماجن کي سنڌي جي ايڪتا جو پريچي ڏيڻ واسطي هي ريلي ڪئي ٿي وڃي پئي. बाइक रैली का उद्देश्य समस्त समाज को सिंधी समाज की एकता का परिचय देना, यही हमारा श्री झूलेलाल बाइक रैली का उद्देश्य है। इसी उद्देश्य को लेकर समस्त सिंधी समाज इस दिन को सिंधी एकता दिवस के रूप में मनाएगा। جهوليلال جي بائيڪ ريلي آئي او پيارا اچڻو ته وسدائي ته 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 هتي سڀ سنڌي ملندا جهولڻ جا ديوانا ملندا هتي سڀ سنڌي ملندا جهولڻ جا ديوانا ملندا سنڌي ايڪتا دوس جون سڀ خوشيون ڪنداسي کڻي نعرا پنهنجي لالڻ جا سڄي جڳ کي چونداسي ڇا چونداسي لالڻ جا لال آهيون سنڌي بي مثال آهيون لالڻ جا لال جهولڻ جا ديوانا ملندا. سنڌي ايڪتا دوس جون سڀ خوشيون ڪنداسي کڻي نعرا پنهنجي لالڻ جا سڄي جڳ کي چونداسي ڇا چونداسي لالڻ جا لال آهيون سنڌي بي مثال آهيون. گهرن جي مٺڙي ٻولي، رهي سدا سنڌوء جي ڇولي مان.